السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے دا کرنے سٹارٹ۔ تے جیڑھا بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرینے تے ولا شروع کرینے ہیں ویڈیو۔ تے ویور، اساݙے پاسے اڄ رات آندھی آئی تے جیندی وجہ توں میرے سائیڈ تے ککر وی ٹٹ ڳئے۔ تے او تساں کوں ݙکھیندے ہیں ککر کیڑھی سائیڈ تے ٹٹیا ہے۔ ویور، اڄ اے سائیڈ والا ککر ٹٹیا کھڑے تے پچھلی واری تاں اے سائیڈ والا ٹٹیا ہئی، ہݨ ہیں واری اے سائیڈ والا ککر ٹٹیا کھڑے۔ تے ویور، کافی سارے اڄ دے بندے دے نقصان تھئن، ٹی وی انٹینے ہوندن، او وی تلے آئے پئے ہن۔ تے تساں کوں اڳی تے وی آ تے تے ویور، اے والا لڑا ٹٹیا ہئی تے جیڑھا میں ہݨ ٹھیک ہے نا، اے تساں ݙیکھ سڳدے ہو ویور۔ تے ویور، میں ہاں ککر کپ کے تے رکھ گھدے وی۔ تے اے ݙیکھو ویور، اے سارے ککر ہر آندھی جیڑھی آندی ہے، ہوندے نال ہی ڈھہہ ویندن۔ تے ویور، میں ہݨ انہیں کوں ترک گھدے وی، ہݨ میں دھاں گھناں تے ولا تساں کوں ملدے سے۔ تے ویور، اساں ویندے پئے سے سلیں لݙ کے تے وستی پڄاوݨ۔ تے اڄ میں ویور ڳیا ودا میں کم اتے۔ تے تساں ہݨ ݙیکھدے ڄلے جو بس کیویں اساں۔ تے ویور، اے گاݙی دے اتے اساں ویندے پئے سے۔ تے ویور، اساں تساں کوں پچھلی ویڈیو ݙکھایا سے، اے ساݙی نیو پل بݨی ہے فیروزہ شہر دی۔ ماشاءاللہ بہت خوبصورت وی ہے۔ تے ویور، تساں ضرور ݙیکھسو ایکوں۔ ماشاءاللہ ݙیکھ گھنو کیویں ویور وی آئی پی ہے۔ تے فائنلی ویور، اساں انٹر اتے پل دے اتے ٹردے پئے سے۔ تے ویور، ساݙی اے پل دا اے اتنا کجھ سین ہے، ݙیکھ گھنو ماشاءاللہ کہ جی وی آئی پی ہے۔ تے اے سائیڈ والا پل ہے۔ تے اے کجھ پیارا جیہا ساݙا شہر دا کجھ ماحول ہے، فیروزہ شہر دا۔ تے ویور، اساں پہنچ ڳئے سے پمپ اتے، کیونکہ ڈیزل پوینوں۔ تے فائنلی اساں ویور فائنلی برف گھن تے ہݨ گھر ڄلدے پئے سے، پیکج لوا گھدے سے تے اساں ہݨ ڄلدے پئے سے گھر۔ دوستو، اساں ڳئے سے نہر اتے، تساں ݙٹھا ہوسے میں، محمد اسلام تے جنید مدنی صاحب، اساں ݙوہیں ترے اکٹھے ڳئے سے۔ اتھوں اساں پیکج لوائے سے، پیکج لوا کے تے واپس ولے سے، واپس ول تے ہݨ اساں آئے ودے سے زمین اچ۔ تے میرے نال جنید مدنی صاحب وی ہن، تساں کوں اوندے نال ملویندے سے۔ السلام علیکم ویور، میں محمد مدنی، تساں ݙیکھدے پئے محمد کاشف سرائیکی ولاگ۔ تے اڄ اساں ڳئے سے پیکج لواݨ، پیکج لوا کے تے گھر آئے سے۔ تے ہݨ زمین اچ آئے ودے، تساں ݙیکھدے پئے ہوسو۔ تے اساں تہاکوں آکھیا سے خواجہ فرید دا وزٹ کرویسوں، وزٹ نہیں سے کروا سڳیا، ساکوں آ ڳیا کم۔ تے انشاءاللہ ولا اڳلے ویور، تہاکوں مدنی ٹھیک آہدا پیا ہے کہ اساں کوں بالکل ہی کم آ ڳیا، تے اس وجہ توں اساں خواجہ شریف دا تساں کوں وزٹ نہیں سے کروا سڳے۔ تے انشاءاللہ اساں تہاکوں ضرور وزٹ کرویسوں۔ تے اساں ہݨ ہیں ٹائم اساں پچھے تے کھڑے سے، ماشاءاللہ جوار ہے پئی، تے میں کہیا کیوں نہ اساں ایں جوار دے نال ہی کھڑ کے تے ویڈیو بݨا گھنوں۔ تے جنید مدنی کولے پچھدے سے کہ بھائی جان، او اساݙے نال ضرور ڄلسے یا کائنا؟ تے ویور کوں تساں آکھیا ویسے تے اساں ڄلسوں، خواجہ شریف دا وزٹ ضرور کرویسوں۔ تے ہݨ ݙسو دوستو۔ انشاءاللہ وزٹ، انشاءاللہ ضرور تہاکوں وزٹ کرویسوں۔ تے جیڑھا ساݙا چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے ٹھیک آہدا پئے ویور، جنید مدنی صاحب آکھیندے پئن کہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ تے اڄ ویور جنید مدنی صاحب کوں سبسکرائب دا ناں آ ڳئے، تے جیڑھا بھائی سبسکرائب نہیں سی کیتا، او جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ویور مدنی صاحب آئے کھڑن، تے ویور ایں کولے پچھدے سے کہ کݙاں اساں نال ڄلسے کاؤں دی اپݨا خواجہ شریف دے وزٹ تے۔ تے ویور صحیح ݙسو سئیں کݙاں ڄلسوں آپاں؟ اڳلے ولاگ وچ سئیں انہیں دا وزٹ کرویسوں، وزٹ کروا کے تے ولا اڳی تے نویں ویڈیو بݨیسوں۔ تے صحیح آہدا پئے ویور، تے اگر اساں کوں کم نہ ہویا تاں انشاءاللہ تساں کوں نئے ویڈیو دے نال، ولاگ دے نال تساں کوں ضرور وزٹ کرویسوں۔ ویور، تے اساں جیڑھا نا ضرور تساں کوں نئے ولاگ دے نال تساں کوں خواجہ شریف دے وزٹ ضرور کرویسوں۔ تے امید کریندا تساں کوں ویور اساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ جے اساݙی ویڈیو تساں کوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں، اساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ جی ہاں، تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔